السلام عليڪم محمد صديق مٽوار بابا لا موضوع ڪلام عقل سچائي ارادي جي پختگي ذهني فڪري آهي اخلاق اخلاص خلوص دل علم دانش لازوال خزانو آهي عقل سچائي ارادي جي پختگي ذهني فڪري آهي اخلاق اخلاص خلوص دل علم دانش لازوال خزانو آهي. ارادو مضبوط مقرر حد تائين رياضت ارادو مضبوط مقرر حد تائين رياضت سهه سهندي تڪليف برداشت حوصلو بلند آهي. عقل سچائي ارادي جي پختگي ذهني فڪري آهي. اخلاق اخلاص خلوص دل علم دانش لازوال خزانو آهي. ايتري قدر سادا ۽ کوکلي آثار ۽ علامتون. ايتري قدر سادا ۽ کوکلي آثار ۽ علامتون، جيتري قدر انهن سمجهيو، رڪاوٽ ۽ موقعو پيش ايندو آهي. عقل، سچائي، ارادي جي پختگي ذهني فڪري آهي. اخلاص، اخلاق، اخلاص، خلوص دل، علم دانش لازوال خزانو آهي. صاف ۽ واضح مشاهدي جي منزل تائين صاف ۽ واضح مشاهدي جي منزل تائين پختو يقين و فضل و ڪرم پهچي ويندو آهي. عقل، سچائي، ارادي جي پختگي ذهني فڪري آهي. اخلاق، اخلاص، خلوص دل، علم، دانش لازوال خزانو آهي. اهي مطلب نيڪ مقصد جيڪي صلاحيتون آهن. اهي مطلب نيڪ مقصد جيڪي صلاحيتون آهن، اهي بيدار ٿين. عبادت ۽ دعا ذريعو آهي. عقل، سچائي، ارادي جي پختگي ذهني فڪري آهي. اخلاق، اخلاص، خلوص دل، علم، دانش لازوال خزانو آهي. يا الله سڀ تعريفون حمد تنهنجا آهن رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. يا الله سڀ تعريفون حمد تنهنجا آهن رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻين ٿو. مٺوء تي رحيم رحم ڪر ڪريم فضل ڪرم ڪر آسر وندو آهي. عقل سچائي ارادي جي پختگي ذهني فڪري آهي. اخلاق اخلاص خلوص دل علم دانش لازوال خزانو آهي.